گلیں چاروکاں، مئے ہمراہداری کنگیں واجہ مولوی آدم صاحب کہ آ ہائی اسکول آسیاباد ءِ جند ءِ ٹیچرے ہم۔ باقی واجہ توجیلے مئے کہ اتکگیں تئی کرا تو مارا ٹائم دیگا، ما تئی لک منت۔ باقی سے اے اسکول ءِ توکا اے وڑیں پروگرام کہ باں، گولڈن ویک یا کہ بزم ادب، تئی جند ءِ سر ذہن ءِ توکا اے چی اندازہ تک فائدہ دیاں گونڈو؟ بسم اللہ الرحمن الرحیم۔ شما چون کم کہ لیٹ اتکے۔ جی سر۔ ما ہمے موضوع مختصراً کمو گپ جتگا۔ من نزدیکا چون اشک کہ گولڈن ویک بباں یا بزم ادب بباں، اے چون تعلیم ءِ حصہ ہاں۔ اے چہ تعلیم ءَ اشاں ما الگ نزوریں، بلکہ تعلیم ءِ حصہ ہاں، پرچا اے اشی ءَ چہ طالبانی جسمانی نشو نما بی، جسمانی تربیت بی، و جسمانی حوالہ یک انسانی ہمینچو تندرست و صحت مند بی، آ علمی حوالہ ہمینچو آ گیشتر علم حاصل کت کنت و دیما رو۔ من نزدیک انتہائی حوصلہ افزائیں چیزے کہ حوصلہ افزائی کنگ لوٹی طلباہانی ہم اور اساتذہانی ہم اے وڑیں پروگرامانی منعقد کنگ متعلق۔ اوکے سر، اے پروگرام کہ شما کتا، اے چیچو اڑ و جنجال شما دیما کسانکیں اندازے بوتا، اے چیچو اڑ و جنجال خاص کر شما دیما اتکا، اے اے موضوع چونا وشک کہ بعدیں گپے چیزے کہ جتگا ہیڈ ماسٹر صاحب بجان کہ اڑ و جنجالاں سرپدیں۔ و من و خاص کر وتی انو منی معاملہ بوتا شما سرپد ہے۔ ما اے درمیان اسکول ءَ گولڈن ویک ءِ دوران ءَ موجود نہ بوتگاں۔ بلے بہرحال چوشیں پروگرامے کہ بی آئی سرا متعلقہ بہرحال چیزی اڑ و جنجال و کہ اخراجات کہ اور اے حوالہ ہمیں انتظامے کہ کناں تو بی اڑ و جنجال و ہچ نہ بی، چیزی و بہرحال بی۔ بلے ایشی حوالہ بہترے ہیڈ ماسٹر شمارا شرتر گوشت کنت۔ اچھا سر، اے علاقہ انت توکا کہ تعلیمی مئے نظام کہ استیں، خاص کر اسکولانی، یکے دینی تعلیمی، یکے اسکول، اسکول دینی تعلیم، سر، اے پت و ماتانی تئی خیالا تو مطمئن ہے کہ آ وتی رول ءَ صحیح ادا کنگا یا انا، انت توکا کمزوری استیں گو کہ آ ٹیچرانی گوما آیا چیز چارگ چکانی والدینانی تہا منی نزدیکا چون اشک کہ من وا گوشی کہ من وا اگر پرسنٹیج حساب گوشی، من گوشی 95% سستی بوگانے۔ والدین تعلیم حوالہ مدرسہ بباں یا اسکول بباں، آ توجہ کہ دیگ لوٹی اے زمانگا بوگا نہ۔ اور اشی سرا مئے معاشرہ و مئے حالات و ماحول ہم انتہائی چو غلطیں وڑی اثر انداز ہیں۔ البتہ ما ناامید نہ ہیں، ناامیدی گناہ ہیں۔ تو اشی حوالہ مختلف شکل ءَ اساتذہ یا ہما ذمہ داریں افراد کہ معاشرہ توکا، بازارانی توکا ہستاں، وتی جہدی، وتی کوششے بکناں۔ تو اللہ تعالیٰ چہ مارا قوی امیدے کہ آؤکیں وقتاں اے حوالہ والدینانی توجہ گیشتر بہ بی و اساتذہ و ایدگہ مردمانی ہم۔ سر، اے اساتذہ آناں چنا توجہ دیگ لوٹی والدیناں۔ جی۔ سر، ات تو اساتذہانی کردار ءَ چہ مطمئن ہے کہ اسکول انت توکا وتی ہمے ذمہ داری ءَ صحیح طریقہ تے کہ اللہ زرتگی و روگا دیما؟ بچا، اے بارہ ءَ ما گپ ءَ حقیقت ءَ مردم بگوشی تو ظاہر ہے کہ ما گوشے مکمل مطمئن نہ و ما اے گپ ءَ گوشت نہ کنیں، بلکہ من و چون منی جندے وتی سوچ شیں کہ من گوشتا اے وقت ءَ و اے ملک ءَ مردم 100% یک چیزے رزلٹ ملوٹی و۔ جی۔ جی۔ من نزدیکا چون اشی کہ اے اگاں یکے 100% رزلٹ و نتائج لوٹی، من سمجھی آ گنتے کار کت نہ کن۔ بلے بہرحال اساتذہانا یک حدے تک وتی کوششے کنگانا، جہدے کنگانا، اسکولانی آہانی آہا، گولڈن ویک وڑیں پروگرامانی منعقد کنگ، وتی کلاسانی تہا روگ، وتی طالبانا آہانی پیریڈ گرگ اور آہانا وقت دیگ۔ تو مکمل طور ما آہانا اے گوشگ کہ آ اے حوالہ بالکل عدم توجہ شکارا، من نزدیک ایشو درست نہ بی۔ بلکہ یک حدے تک وتی کارا کنگانا، مزید آہانا وتی کارکردگی دیما برگ لوٹی تو کوشش بکناں بایدیں بارہ۔ سر، آخری بلے آہانی حوصلہ افزائی بایدیں ما سمجھی قوم ہر طبقہ مردم بکن۔ جی ہاں سر۔ اچھا، آخری جست من اشیں کہ تو کلائے کہ آ پت و ماتاں یا ٹیچراں یا اے دگہ نوجوان کہ استاں، تعلیم یافتہ طبقہ یا بے تعلیم، چی کلا دیگ لوٹے تو شا تعلیمی حوالہ؟ ما و چونا والدین بباں یا وت طلبہ بباں، ما اسکول توکا ادا طالباں ہمیشہ یک گپے گوشتا، ہمے گپا ما آنی والدیناں گوشیں۔ من گوشتا منی ملک تہا و منی علاقہ تہا اے زمانگا من سمجھیں کہ ہر چکے کہ مدرسہ یا اسکول یا تعلیم و حصول تعلیم واسطہ آتک اور مسجد پہ نماز واسطہ شت اور چہ نشہ و منشیات بچے، من سمجھیں آ چک کامیاب ایں۔ اے سے چیز بوگ لوٹی، ادارہ یا توکا وانگا بیے، منشیات بہ بچی اور مسجد پہ نماز برو۔ نماز انسان اللہ تعالی وت نماز ذریعہ چہ برائیاں روکی مردم۔ مہربانی سر۔ مہربانی۔